شیخ صاحب، دگہ سوالے، سوال چے وڑیں کہ دعا قبول بوگ ءِ افضل ترین وقت کجام ایں اور کجام وقت ایں کہ آئی دعا قبول بوگ ءِ امکانیت زیادہ؟ جی، چونایا ما اے چیزا ہم بزانیں کہ دعا لوٹگ یک عبادتے چہ ہما عظیمیں عبادتانے۔ جی۔ کہ اللہ بیان فرمانی، وقال ربكم ادعوني أستجب لكم۔ اللہ رب العالمین بیان فرمانی، چہ منا فریاد و زاری بکنے، دعا بلوٹے کہ من شمے دعایانا قبول کناں۔ جی۔ إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ آ مردم کہ منی بارگاہ دستاں چست نہ کناں، تکبر کناں، غرور کناں، آہانی جاگہ جہنم آسے۔ جی۔ اللہ بیان فرمانی، وإذا سألك عبادي عني فإني قريب۔ وہدے کہ بندہ ترا منی بابتا جست کناں، بگو کہ من گوں شما نزیکاں۔ جی۔ أجيب دعوة الداع إذا دعان۔ توار جنوک ءِ توارا من گوش داراں، آئی جوابا دیاں وقتے کہ آ منا توار جاں، فریاد و زاری کن۔ اول ما بزانیں دعا ءِ واسطہ لہتے شروط ہا کہ بایدیں ہر انسانے دعا لوٹی، ہمے راہ و رہبند ءِ مطابقا دعا بلوٹی۔ جی۔ اولاً اخلاص، یعنی یک مردمے دعا لوٹی، آ خالص اللہ ءِ بارگاہ دستاں چست کن، آہی دل دگہ جاگہ مہ بی۔ مثلاً دست چستاں دعا لوٹگائیں، زبان ءَ دگہ دعا لوٹگائیں، دل ءِ حیالی دنیا ءَ چکرگائیں۔ دعا ءِ ٹیم ءَ مردم ءِ کوشش ہمے بہ بی کہ ہر گپے جنگائیں، ہر فریادے کنگائیں، دلی حاضر بہ بی، گوں دل ءِ گوما دعا بلوٹی۔ یعنی ہمے اندازہ ءَ بہ سمجھی کہ من ہر فریادے کنگایاں، منی رب العالمین قادریں، قدرتی ہا کہ من اے کارا پورا بکن، جی۔ بغیر آ ذاتا دگہ کسا اے قدرت نے۔ دومی وقتے کہ انسان دعا لوٹی، آ وتی دلا ہمے چیزا محسوس بکن کہ ہنو من بے انتہائی اے چیزے محتاج آں، اللہ تئی دربارا بغیر ترا یکیں ذاتا کہ تو تن تنہا ئے، دگہ کس نے کہ منی اے فریادا اش بکن، جی۔ اور منی اے حاجتا پورا بکن، اور تو منی ہر حاجتا پورا کت کنوک ئے۔ سیمی، وقتے کہ مردم دعا لوٹی، دعا ءِ قبول بوگ ءِ شرطاں یکے ہمشیں کہ آئی ورگ و نوشگ حلال بہ باں، حرامیں مہ باں۔ جی۔ یک مردمے دراجیں سفریا چہ اتک، فریاد و زاری کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ومطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنى يستجاب له، کہ شی ورگ حرام ایں، شی نوشگ حرام ایں، شی پوشاک حرام ایگاں، اشی لباس درو حرام ایگاں، شی دعا چون قبول بی؟ یعنی حلالیں روزی مردم بوا، اے ہم دعا قبول بوگ ءِ شرطاں چہ یکے۔ اور چارمی، وقتے کہ مردم دعا لوٹی، دستانا چست بکن، اللہ ءِ بارگاہ فریاد و زاری بکن، عاجزی ءِ گوما، پرچا کہ رب العالمین برزاد ایں، دستانا چست بکن، ہمائی نیمگا فریاد و زاری بکن، واہ ویلا بکن کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائیں، إن ربكم حيي كريم يستحيي من عبده إذا رفع يديه أن يردهما صفرا، کہ وقتے کہ بندہ وتی دوئیں دستاں اللہ ءِ بارگاہ چست کن، اللہ رب العالمین ءَ گڑا اے چیز ناگوارا بی کہ وتی بندہ ءِ دستاں حالی ءَ رہ بداں۔ یعنی بندہ ءِ دستاں اللہ رب العالمین ہچ وڑا حالی ءَ رہ نہ داں، وقتے کہ بندہ فریاد و زاری کن۔ اور پنچمی شرط، وقتے کہ مردم دعا لوٹی، اے ضروری نہیں کہ یک برے من دعا لوٹے پدا بے حال بباں، اللہ ءِ بارگاہ دستاں چست مکناں، بلکہ ہمے یکیں دعایا بار بار بکناں، توری 1000 رندا، 100 رندا، من چہ اللہ ءَ ہچبر ناامید مباں۔ من چہ اندازہ دعا کتا، من گنداں منی دعا انگہ قبول بوگا نہیں، بلے من چہ ربا ناامید مباں۔ بار بار دستاں ہمائی دربارا چست بکناں کہ یا اللہ، منی دعایانی قبول کنوک تو ئے، حاجتانی پورا کنوک تو ئے، بغیر ترا منا دگہ وس نے، دگہ فریاد کنوک نے، دگہ منی حالانی سرپد بوک نے کہ تو منی دل ءِ حالاں زانے، منی مصیبتاں زانے، منی پریشانیاں زانے اور منی مصیبت و پریشانی حل کنوک ہم تو ئے۔ البتہ دعا ءِ بہتریں وقت کجام ایں؟ چونائی ءَ دعا ءِ لوٹگ ءِ حقیقت ءَ وقتے نے۔ جی۔ شپ و روچ ءَ کجام ٹیم ءَ کہ تئی دل نرم بو، دستان ءَ چست کن، اللہ رب العالمین ہر ٹیم ءَ تئی دعا و فریاد ءَ گوش داری۔ جی۔ ہاں، لہتے وقت ہا کہ آ وقت ءَ بہتر ایں۔ بلے دعا مردم 24 گھنٹہ ٹیما کجام وقتا کہ دستی چست کتا، اللہ بارگاہ فریاد و زاری بکن، اللہ رب العالمین آئی دعانا گوش دارگائیں و اشکنگائیں۔ لہتے وقتاں چونے وقت و سک بازاں، لہتے ذکر کنے، چماہاں یکے شپے سیمی حصہ، یعنی آخری سے حصہ، شپا سے حصہ یا بکن، آخری حصہ کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اللہ رب العالمین آسمان دنیا سرا کہ گوشی کہ کئے کہ من یدعونی فاستجیب لہ، کئے کہ دعا لوٹی من آئی دعایا قبول کناں، کئے کہ فریاد و زاری کن من آئی دیاں، کئے کہ وتی گناہانی بخششا لوٹی من آئی گناہانا بخشاں۔ اے یک وقتے شپ سیمی حصہ۔ دومی بانگ و اقامت درمیان پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا يرد الدعاء بين الأذان والإقامة، کہ بانگ و اقامت درمیانا دعا رد کنگ نبی، اے ٹیما ہم مردم دعا بلوٹی، فریاد و زاری بکن۔ سیمی جمعہ روچا، جمعہ روچا اللہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت کہ یک ہنچیں گھنٹہ، ہنچیں وہدے ہا کہ آ ٹیما ہر مسلمانے دعا بلوٹی یا نماز بکن، آئی اے دعا، اے نماز اللہ بارگاہ قبول بی۔ آ کجام وقتے؟ لہتے علماء گوشی ہمے وقتے کہ خطیب منبر سرا کہ تاکہ نمازا کٹینی سلام دہ ہمے وقتے۔ لہتے علماء گوشی کہ عصرا چہ بعد آخری، یعنی جمعہ آخری گھنٹہ، مغربا چہ گھنٹہ پیسر عصر و مغرب درمیان آخری وہدے۔ پرچہ دگہ حدیثے ہا کہ عبداللہ بن سلام رضی اللہ عنہ ہمے چیزا بیان فرمائنی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا ہمے گھنٹہ ذکر بو، گڑا بیان فرمانی آ ہمے گھنٹہ ایں۔ یعنی گیشتر علماء گوشاں عصر و مغرب درمیان آخری گھنٹہ ایں۔ اے وقتا مردم فریاد و زاری بکن۔ چہ سلفاں کہ بازیں سلفے کہ وقتے کہ جمعہ روچا ہاں عصر نماز ونتا گڑا چہ مسیتا در نیتکگاں تا مغرب، بلکہ نشتگاں فریاد و زاری اش کتا اللہ بارگاہ، وتی دست چست کتگاں، وتی ہما حاجت اللہ رب العالمین بارگاہ پیش کتگاں، دنیا و آخرت واسطہ کامیابی اش لوٹتا۔ اے لہتی اوقات، انگت اوقات بازاں۔ جی۔ اور کجام حالتا مردم دعا بلوٹی، حالات ہم سک بازاں۔ چیزے مثلاً ذکر کنے سجدہ حالت، سجدہ آ کہ مردم بی گیشتر دعا بلوٹی۔ مثلاً یک مردمے گوشی، ما آیا نمازا، ما عربی نزاناں، چون دعا بلوٹاں؟ اچھا۔ نفلی نمازانی توکا صحیح تر ہمشی کہ مردم سجدہ یا بلوچی ہم دعا لوٹت کت کن، شی تھا ممانعتے نے۔ فرضاً نہ۔ نفلی نمازا۔ نفلی نمازانی توکا مثلاً سجدہ یا رو دعا بلوٹی۔ اچھا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، وأما السجود فاجتهدوا فيه في الدعاء فإنه قمن أن يستجاب لكم، کہ شما وقتے کہ سجدہ ءَ بے گڑا گیشا چہ گیش دعا بلوٹے کہ امید ہے کہ گیشتر امید ہا کہ رب العالمین شمے دعایانا قبول بکن۔ ہمے وڑا یک مردمے لاچاریں، بے وسیں، اے ٹیما ہم دعا بکن۔ اللہ بیان فرمانی، أمن يجيب المضطر إذا دعاه، کئیں کہ لاچار ءِ فریاد و زاریا گوش داریت، آئی دعایا قبول کن۔ پرچا کہ آ لاچاریں، بے وسیں، اے ٹیما ہر فریادے کن، فریاد چہ آئی دلا در کے۔ جی۔ یعنی دعا قبول بوگے یک شرطے ہم ہمشی کہ مردم فریاد کن، زبان و دل آئی دوئیں یک جاگہ بنت و فریاد بکن۔ اللہ رب العالمین ءِ دیما مردم عاجزی گوما فریاد بکن۔ ہنچو اندے یک غریبے، بے وسے، ہچے نے، تنگ دستیں، یک سیریں مردمے کرا کہ گرے، چمانی ہر سے رچا ترا چہ اندازہ بزگ بی؟ آیا کہ اللہ زر داتا، عام مردمے آیا بزگ نبی؟ گریبے فریادائیں، وتی شکایتاں تی دیما کن، ہر سے رچگایاں، گوشی اللہ زان کہ من ہچی نے، ترا بزگ بی، تو یک بندہ ئے۔ جی۔ بلے اگاں تو رب ءِ دیما ہمے وڑا عاجزی ءَ پیش بیا کہ اللہ من فقیرے آں، من تئی دیما عاجز آں، تو غنی ئے، تو ئے منی حاجتانی پورا کنوک، منی فریاد و زاریاں قبول بکن، تو یقیناً اللہ رب العالمین آئی فریاد و زاریاں قبول کن۔ چمے حالات بازاں، سفر حالتا مردم دعا بلوٹی، روچگی حالتا پورا روچا مردم دعا بلوٹی، خاصتاً دبوجے وقتا۔ ہمے وڑا مات و پتے دعا پہ چکے واسطہ، ہمے وڑا وقتے کہ مرگ بانگ داں آواز اشکا، اے ٹیما مردم دعا بلوٹی، ہور رچگا بی، ہمے ٹیما مردم دعا بلوٹی۔ دگہ ہم وہد ہا خاصیں کہ حدیثاں اتکاں، اے چیزے وہد تاں کہ ذکر کتاں۔ ہمے وڑا دگہ یک، خاصتاً دگہ یکے مظلوم ءَ چہ مردم بترسی کہ مظلوم ءِ دعا ہم سک قبول بی۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، واتق دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب، کہ مظلوم ءِ فریاد و اللہ ءِ درمیان ءَ پردہ نہیں، یعنی فوراً اللہ رب العالمین آئی فریاد ءَ قبول کن۔ دگہ یکے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت، اگاں یک مردمے لوٹی دعا بلوٹی، آئی دعا قبول باں، شپا وقتے کہ وپسگ ءِ ارادہ کن، وپسگا چہ پیسر دزنماز بگیت و بوپسی۔ وقتے کہ شپا ہنچو آئی چم پچ بوتاں یا پد رہے، فوراً ہمے کلمہ یاں بگوشی، شش کلمہ یاں، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ۔ پدا ہر دعائے بکن، اللہ رب العالمین آہی اے دعائے نا قبول کن۔ گوشوک کئے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آہی زبانا بغیر صدق و راستیں گپا ہچی در نیے۔ ہاں، مردم پہ تجربتاً لوٹی آئی دعا قبول نبی۔ ہما مردم کہ آئیا 100 فیصد یقین نی وتی رب ءِ سرا دستاں چست کن دعا لوٹی، اللہ رب العالمین آہی دعا نا رد نہ کن۔ اے ہم مردم مسمجھی کہ من ہر دعائے لوٹاں، دعا ضروری و المی ہما وڑا کہ من لوٹتا قبول ببی۔ جی۔ پرچہ اللہ رب العالمین بہترین ذات حکیمے۔ جی۔ آ زان کجام کار تئی واسطہ خیریں، کجام کار تئی واسطہ خیر نہ ایں، آ زانوکیں۔ بلکیں تو یک ہنچیں دعائے لوٹگا، یا اللہ منی اے کارا بکن، اللہ رب العالمین زانت اے کار تئی واسطہ خیر نہ ایں، اللہ تئی اے دعایا آ وڑا قبول نہ کن کہ تو اے لوٹگا ئے۔ جی۔ بلے اے ہم مردم مسمجھی کہ منی اے دعا رد بوگا ایں، وسرا روگا ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، تئی دعا ہچ وڑا رد نہ بی۔ یعنی دعا تو لوٹے تئی کرا سے چیزاں۔ جی۔ یک کہ ہما وڑا کہ تو دعا لوٹتا، ہما وڑا اللہ رب العالمین تئی حاجتا پورا کنت و ترا داں۔ دومی، اگاں تئی حاجت آ وڑا پورا نہ کو، تئی سرا یک مصیبت و پریشانی آیگی ایں، اللہ رب العالمین آ مصیبت و پریشانی ءَ دور کن۔ جی۔ سیمی، ہمے دعا ءَ اللہ رب العالمین ایر کن، قیامت ءَ تئی واسطہ ایریں اجر و مزاں۔ ہما اندازہ کہ لہتے مردم قیامت ءَ کیت وتی اعمالاں گنداں کہ یا اللہ، اے نیکی چہ کجا، ما انچو نیکی نہ کتا۔ اللہ رب العالمین بیان فرمانی، شمئے ہما فریاد و زاریاں کہ شما کتگاں، بلے من دنیا ءَ پر شما قبول نہ کتگاں، پہ آخرت ءَ شمئے واسطہ ایر کتگاں۔ نوں لہتے مردم ہمودا تمنا کن کہ کاش منی دعا دنیا ءَ قبول مہ بوتیناں، پہ آخرت ءِ واسطہ ایر بوتیناں۔